السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ڈاکٹر بچو بہ تہد وستاد فاروق شاہین رات کرے اس مس متن متعلق یعنی کانسوننٹس تو تھی ونو مے تم سات کہ اچھر پہ تو اچھرن پہ بناو جملہ مگر جملہ بنان بروہ تم مز آواز استعمال گسان یعنی وولز استعمال گسان تو وولن متعلق ضروری گڈنت زانکاری حاصل کریں تم پتہ ہکو آرام سان تم جملہ بنائت یا لفظ بنائت تو آز پرو آواز وولز وولز تم آوازن ونان بہترک پہ یعنی سیدھے نیران ات من سن بولن تانم پارٹس آف سپیچ مطلب زیو تال دند وٹ گیگ ام ات من انوالو گسان کی اتھ کن میں رات تک مثال دس کہ اے ات من وٹ لاران ات من زیو لاران یہ تالس یا ای آئی او یو اتھے پاشرس مز تہ آواز تو آز پرو آواز گڈنچ آواز گڈ پرو ات پہ لکھو گڈ آواز تم پہ لکھو آواز نشان یعنی امی نشان کیا بی لکھو ورتاو ورتاو مطلب گو یوز استعمال کت پہ استعمال کر گڈنچ آواز الفس پہ کن زبر اردو اس من زبر ونان مگر کشر پہ اس آواز ون سہ گو ات پہ کہ ات ون یہ سیدھے ون ات زبر ون کی نشان یہ کہ اگر یہ رخ مان کان لفظ یا کان حرف کان اچھ ات یہ پٹھ کن لگان گو اس پرو گڈنک لفظ ال تہ سمجھا بہ ہجو کڑت یہ الف ات پٹھ کن زبر یا ونوس آ بیس لام اس پرو ات پہ الف آ لام ال یہ تھی ونو تہ دمو بہ تہ لکھت یا تہ گسو اس اصل پہ لکھت ہکن تو ات مز گس کہیں کنفیوژن روزن الف آ لام ال اخ کن یت ہوں اس پہ پڑھ الف اخ کیپ ا نون کن ڈال اخ ڈکھ رے ا زے رز بے ا رے بر یت مز کر مے کوشش مے پر آواز مے پر نہ زبر کی اتھے پہ ات جملہ ال ان ڈکھ رٹ کن تھو جل جل پک گئی گڈنچ آواز ا ڈاکٹر بچو اس یہ ٹھوٹ آواز اگر تھوڑا تہ ات زور ہو دمو لمو ہو مطلب اس پور آ اگر تھوڑا زیٹرو ات بن پانے آ یہ الفس پہ کن مد مگر یہ ات مد پرن کی یہ سیدھے پرن آ یہ یہ آواز مد آواز یہ کان لفظ اس لکھو لفظ گڈنت اگر الف آو تیل تر پہ مد لکھنا اگر منزس آو الف تیل تر مز آو مد لکھنے کی مثال کیا یہ آش یہ گڈنت آشس گڈنک لفظ گڈنک یہ گڈنت الف ات مد پہ کن الف مد الف آش یین آش اتھے کن آب اس لفظ ات گڈن الف گڈنت ات پہ مد الف مد آ تو بی گو آب اتھے کن آو اتھے کن یہ گاش گاشس الف مز مگر یہ آواز یہ الف کی ات ہوں اس پہ گاف آ شین گاش یت آرام آرامس بیاکھ الف یہ زیٹر پہ یعنی یہ آ آواز گو اگر اس بدل پہ سمجھانے خطر ہوں یہ پہ تھی ون آ رے آ میم آرام آ رے آ میم آرام اتھے کن آ دال آ بے آداب آ واو آ زے آواز وہ بناو اس جملہ گاش آو گاف آ شین گاش الف آو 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 گاش آو آرام کر آب ان یار آو یار آو ہوں یہ آ رے یار الف آو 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 یار آو ناو چلاو نون آو آو ناو چیم آ لام آ واو چلاو بس تھی آواز و سان کا لفظ پرنا اتھے پہ بیاکھ اکھ آواز ات ونان یہ الفس پہ کن ٹھوٹ ہمبز ات ونان گو اگر یہ رخ مان کان لفظ یہ ات پہ کن گو یہ پہ کن پریت کن لفظ الف اچھ اتھے کن ژے رے ژر گاف رے گر تھ رے تھر تھ چیم تھچ
نون ا ری نر نون ا سے نز نز گو نل کس پر سچ اصل لگے لام ا ری لر لر گو مکان اذ بناو جملہ اچ وٹ گر لاگ بپر یہ ہجو گاف ا ری گر لام ا گاف لاگ گر لاگ اتھے کم پر میں اچ وٹ گو الف ا چھ اچ واو ا ٹھ وٹ اچ وٹ سے ا ری سر سے ا جیم سچ گو اس گو نہ یس بولان چھ تس لکھنس مز گسان چھ اس کائیں پرابلم امیش زیٹ آواز یہ گو ا اگر تھوڑا ات زیٹ راو یا لمو تھوڑا یہ بن پانے ا گو امیش زیٹ آواز چھ ا یوسی ا چھ صرف الفس پٹھ کن لگا کن تہ لفظس مز یوس الف چھ آسان تہ پٹھ کن چھ لگا مثال ا سین اس ا ٹھ اٹ لام ا ری لر گو الفس پٹھ کن آوی چاہے الف منز باغ یا چاہے یہ اندس یا دشنی اند یا کھوری اند یا واو ا ری ور ہے ا ری ہر بے ا چے بت اس چھل جل جل یہ گو جملہ یمو لر چٹ لام ا ری لر چے اٹھ چٹ ہے ا ری ہر چے ا جیم چج ہر چج راشا بچو مجھے امید کہ تہ آسنو یم آواز سمجھ آمت اہد ورتاؤ آسو تہ سمجھ آمت اہد لفظ آسنو سمجھ اس بنائی لفظ تس بنائی جملہ تنشاء اللہ بیس لیکچرس مز کرو بی آواز تہ برہ کن پیش تو تم سمجھاو تم بناو لفظ تم بناو جملہ توتان دیو اجازت السلام علیکم